السلام عليڪم سيٺ. وعليڪم السلام اسحاق، خوش آهين؟ سچي به توکي ٿو ڀريا الله سيٺ، مونکي ڏني وي آء پي، ٻڌئي؟ ها، ڪيئن ويو هلي پاڻ رو 040؟ 040 بابا، اهڙو سيٺ وي آء پي مونکي ڏني، ڳالهه نه پڇ. اڇا، ڪيمرا ويمرا ڪيئن؟ بيٽري ۾؟ بيٽري ڀلو، ڪيمرا وي آء پي. هاڻي هو ٽڪ ٽاڪ ٺاهين ٿا ڇوڪرا. اڇا. هي ڀاء آهي منهنجو، ٺيڪ آهي؟ ها. هن کي ڏاڍو تنگ ڪري ڪيو، ڪا پٽو ڪرڻ نٿو، رڳو مهندو رڳو ڇا پريشان ڪري ڇڏيو آهي. مان اڇا، ڇا ٿو چئي؟ هلڪي رينج وارو مڙئي. هلڪي رينج ۾ پوء توکي ڍٻو پيڪ ڪو سٺو ڏيان؟ ڍٻو پيڪ وري اسان کي مهانگو پوندو نه، اسان کي ڪو هليل هجي سيٺ معنيٰ. هليل پوء هڪڙي شيء مون وٽ آئي اٿئي طاقت واري. ڪيئن؟ Realme C51، Realme C51 mobile اٿئي ريئلمي ڪمپني جو. هي توکي پوندو 4 جي بي ۽ 64 جي بي ۾. اهو صحيح آ، ڏس وڻني ٿي وٺون، نه ته وري هلو هلو. هي اٿئي وري مونکي خوار ڪري ماريو اٿئي. هي اٿئي 5000 ايم ايڇ بيٽري ۾، گهڻي؟ 5000. 5000 پاور بيٽري ۾ 50 ميگا پڪسل ڪيمرا ۾. توکي جيڪو 040 ڏنو اهو هو 108 ميگا پڪسل ڪيمرا ۾، هي ان جو اڌ آ، 50 ميگا پڪسل ڪيمرا ۾ آ، پر هن جي ڪيمرا به زبردست آ. 5000 ايم ايڇ بيٽري آ، بلڪل صاف پيس آهي، ڪنچو پيس آهي، جينين چارجر سان گڏ آهي. ان کان علاوه توهان کي هن ۾ 2 کان 3 مهينن جي وارنٽي به ملندي. 3 مهينن جي اندر ان ۾ هروڀرو پاڻي اسڪن آء سي کان بچائجي، باقي ان ۾ ڪو به اڻي به مسئلو ٿيو ڪمپني مان پاڻ فري ۽ فوڪڙ ۾ ٺاراهينداسين. آهي ته مضبوط آهي، هن ڇوري جو ڪم سڄو پاڻي سان آهي. هر شيء حفاظت سان، هر شيء حفاظت سان آهي. هن کي توکي پاڻ اوجي جو پروٽيڪٽر لڳائي ڇڏنداسين، جيڪو ٿلهو ۽ مضبوط پروٽيڪٽر آهي، جيڪو هن موبائل جي اسڪرين جي ڪندو حفاظت. باقي رهي ڪيمرا وارو پاسو، هتي پاڻ لڳائينداسين طاقت وارو ڪو ڪور سٺو، جيڪو هن پوري موبائل جي ڪندو حفاظت. هي بلڪل صاف پيس آهي، ڀلي توهان چيڪ ڪيو، ديدار ڪيو، سيٽ چئو. چيچي والٽ جو ان جو چارجر آهي، جيڪو توهان معنيٰ 30 منٽن ۾ يا 35 منٽن ۾ موبائل 100% ڪري ڇڏندو. 33 والٽ جو چارجر آهي، جينين چارجر. 3 مهينا وارنٽي جو مقصد اهو آهي ته مستري جي ور ئي ڪونه چڙهيو آهي. رقم جي ٻيو ڪو نئون گراهڪ اچي ها ته ان لاء ان شيء جي رقم هجي ها 17,000 روپيا. تون مون کان پهرين به هڪڙو ٻه سيٽ کڻي ويو هئين، تو ڀروسو ڪري آيو هئين، مارڪيٽ کان توکي هر شيء گهٽ ملي آهي، اڄ به توکي انشاء الله گهٽ ملندي. هي سيٽ تنهنجي محبت ۾ فائنل پوندو 14,000 روپيا. ڀلي مارڪيٽ اچ، بس هي تون ڀلي اهو کپائڻ به نڪرندين، مون کي ايتري پڪ آهي توکي نئين سيٽ جا 16,000 رپيا پڪا هٿ ۾ ملندا. بلڪل صاف پيس آهي، Realme C51، 4 G B 64 G B ۾ set آهي. سڀ شيء ڪور.